الرهوان قسانتن ببزلخمو نباخوم يبصح كبرات تخاتلتنا عن لهم علتنا بزحازنا يوم زيناتات كنسقر بفلما رأست زينا لعلي 4 بيات تمرتي كيد ممهار مستمهار أقواريسان زي أبا حانت وردات راح زتخصت قداي كوينو زرزر بسنكي مقراط دموز كابة تقراي نعبيد اركونن بمحازنا ودي سابا نزقو عزو تقارو دموز كغفلم أبا سممع تبت حزبل زينا ونالو أبا قداي حق النتو زرزر كنقرم لكم ينام دكتور دبرسين قبر مكال أوان مخطة زدر بايقال واقع خفيلاتنا يازول تنتاني بوليتيكا حدوش مقاوم حساب حيزو قريبو كم حلوف أين مارخن زبل زربا دكتور أبراهام تغسطة قلبي سحيب الله كنقرم لكم ينام كوينات زمر رحزلو أمريكا وتكال بينتاغون مدنقات أرئيو تبهلو لهم بزرزر كقرب يوم نلوم علتنا يوم من كالوتن زيناتات حيزنا لكم قريبنا لنا لايك شير سبسكرايب مقبارة جمرو نبتو يفلا ما يزيننا ناخن سجل 43 أويات تمرت ورد حوزين كيد ممار مستمارها كواريتان كساو حزي ما هي صراحة من قصب زي مخفالو سعيبو ممران تاوردا خيد ممار مستمهار بمقراتم زن 43 زاخلا أبيات تمرت كعصوا كمستقدنا حلافة بيت صحفة تمرتي تاوردا ممر كيدو هايلو قليسهم أبي ورد حوزين لعلى 10 شحدة كنستيو زركبهم لعلى 20 حدا شحدة مهارو أبي ما عد تمرتي كم صنحو زحبرن تون بزعبا ما هي ممران زملك استقمت مفتح بزي ملاو قصالي عدل تم هارو انتهي كخونا كم زغلنا مقمات أقامي تباهيلو أبي أوان كوينات تقراي مريحنا تقراي أبرخاب زنور اللوان دكتور دبرسين قبر مكال نابس مرا باردار ميسائيل توكسنا أنا ويسنا يرينا كبل تسمعوني ريوم ميسائيل كتتقايم ناس مرا دبريبنا يم زي أخونا كافلنا باردار قد أبلنا يم كودو نايم يلون غوندر سالب زا أرواز نبرت زم سوات ناون زي أسل زنورو هيبنا حاجنا ساعة تنتيزو تن من أشمس كأ زودا تزنور الناس كندي مسرحنا لنير أدشاو الموعنا لنير زمناوي مالتي يكون أنا شعبي أوق بثنا نايك أدمي نسو نايك أدم عين سبب واقاقا يزلو ندوليو نسألها نحنا ندمسسي كن الله قتلنا بزي بزوح قدات كن وصن خيلنا حيلنا وصن تيبلنا وصبو أفتم الله أزر ليون كن مول كلنا مالي فحيلنا أو قولي تأخيونا يكونن بسنة سرعات نزوز قوم وهاب رئيتو دمام كابزنا برنا يكونا تقراي زرقنا ينقر حسيوم نحساو مهابوم يلوم بقود آتي زمزن بمال دمان نت زي تقبنا يبدر زي تقبنا يفتح كاب مريحنا تقراي تصبي زقبرين يريلو حدنا يدبرسين فيديو يرئني رب كروان حصير فيديو محاورة ميديا ميسائيلات نيرنا ناس بقى توكيسنا تنتيت ودق بينا ينبر يقول بقى قد بينا يا بحردار قد بينا يا اسمرا يقول ግን ካብዛ ሓለፈ ናይ ትግራይ ኩናት ዝተምሃርናዮ ነገር እንድሕር ሃልዩ እቶም ሕዚ ዘለዉ ናይ ሕወሓት መራሕቲ ይቅር ዶ ኣብቲ ኩናት እሱ ተሳቲፎም ኣስዮም ምሕሳቦም ንሕና ብዝገበርናዮ ኢንዲፐንደንት ኢንቨስቲጌሽን ጥራሕ ከይኮነስ ምስኦም ዝነበሩ ኣካላት ብግልፂ ወፂኦም ዝሕብሩና ዘለዉ ካብ መጀመርያ ጀሚሮም እውን ዝነበሮም ምንቅስቃስ ብደንቢ ስለንፈልጦ ነዞም ሕዚ ትግራይ ሓይሊ ሰራዊት ኣለዎ እዩ ድሮን ኣለዎ እዩ ዓቕሚ ኣለና እዩ ከምዚ ኢና ዝብሉ ሰባት حقن مزرعة محبرة بنخ أمنهم كتسجم يطرح كيكونس أنت زهلون وعلك أمنهم أيك بان مهنات حدا زي حسيم مو تزبس حقول أنت مهندس لازم فلت ماله كان هذا عبيت سكمات يبقى أحضر إناي زين فلت كمزي تفتي منا جرجلة أوه ري خاي زي تفلت سجم من دحرته فتي مكاري خاي تفلت مفتحون كتمسك كتبتنا لك مريتنا يملسنا يبالا أوكي ناي تقيم مهدار مريتنا يملسنا مريتنا كي تملسنا تريترال إنتجريتي منامن كمزي أوكي إدي سلوغان كما غير كاخات ملسو او وشتي 3 عامات اندحي تمليسو مريتنا يملسنا بزبل سلف نشرحون اوكي كالي منقد انت يلو ويل كان يمرأي كم حدا بوليتيكا بارتي مراحي حطو ناي ملعال مسل قديتا قبوء كم زلكا ون مرداء الدنيا ما يا كسب 6 ميازيا انت زي تغفلنا مدبنيا قلقالة طوطو كنبري نايلوم
قال سرحتنياتات منقستي نزي بعل زوج محبر سميات عنا تقرايهم محبر سميات عنا تقراي تدقاقا مطرعان كسمع صنح خوينو حزو دما سرحت أطونا يمبال سقوم تنموساد أبا مدلاو كمزولو أفليتهم زي كمزنا لو بسنكي مقرات دموز كاب تقراي ناي عبيت إركونا بمحازنا بدي سابا نزقو عزو تقارو دموز كخفولا ما بسمع تبطي حزب الزينا ونالهم يخون نبر زي بتقراي ستريم ميديا أخون من رقاقتي مرد أتا زي تتحازل لخوينو رخيبنا يلا تقراي فليز ولا مفتعي أبا التناديلو درجة بسحلا كبل دكتور أبراهام تغسطة قليتو أبا الفتصام سرح ودبحو واحد دكتور أبراهام تغسطة نوين غازيت أبزهابو مقلسي عدلا السلام بمعقاتن سممع بريتوريا بمتحسن تقراي نمن بركاخي يسرح كمزولو بمقلاط تقراي فليز ولا مفتعي أبا التناديلو بركي تركبي للهم بتراراديها يفتح دهون يقال دهون بزبلي وزغلو تعقستي توصيل زلو دقيم جن بقى ناب زي قصلوا له درجة توزيع حسل زلو تقراي فليز ولا مفتح تنادي له درجة بس حلا كم زفلت مسقراب تزبطات مسقراب عدتات صبوا محزنتي زفتر زلو تمت امان عبي زخي زلو نحوار حدا قاون أنصار لي وما لازم حزب تازيون سلازي تقراي مسمع خل عدز الرخوازنا برا إيكونومياوي قدات ملو عاتي وصل زلمة مانكس إيتيبيا تقراي كم زي هتكسر لي تخل عن مرات مفتحي توصل له درجة بس حلا زبل النتي وزلنا تقولنا تابع تقراي طرح دوز ولا يكونن ملو إثيوبيا زلك كميو يزغن نملا إثيوبيا زت فأون يكون منجس إثيوبيا بزاس حكومة نايوس أقول بوليس تدرجة مسكولهم قربات إثيوبيا توايسيو بركز ولا حجرات كم بيرا وحدا جاي ينزري أو بمالون مرتعطات زبلهم أقم بيتلهم زين سألالي زلوا خينات كأون العلي حدقو يو قدامنا تسريع موزلو صلاي تقرايو ويس نفلطينا ግን ያው መንግስት ኢትዮጵያ ብዙሕ ህዝብታትን ዓድታትን እዩ ከምዚ ዓይነት ብሔራዊ ሓደጋ ደቂኑ ዘሎ ጎረቤትና ህዝብ አምሓራ ንሪእልና ህዝብ አምሓራውን ልክ ከም ትግራይ ናይ ህልውና ሓደጋ አንጻላሊልና ለይሉ ይቃለሰሉ ኦሮሚያ ተመሳሳሊ ኣብ ካልኦት ከባብታት ኢትዮጵያ ጉሙዝ ንበሎ በርታ ንበሎ ዓፋር ንበሎ ሶማሊ ህዝብታት ህልውናኦም ንምውሓስ ይቃለሱ እዮም ዘሎ ስለዚ ኣብዚ ዝውላዕ ኩናት ኣብ ትግራይ ጥራሕ ደው ይብል ሙሉእ ኢትዮጵያ زبتن كويناتي يزخون ملو إثيوبيا زطف كويناتي يزخون زلو سلازي تحدقا probably تعدر يأتو زي تفلت حدقا زبصحو قدعاتن تراي زي فلت يخون بريتوريا تتحيسيو حزب تقراي كم حزبنا يلونا حدقا قديم والله منقس إثيوبيا سراويتون تقراي أمولو كباتي واللون يلو دكتور إبراهام تغستم وقنات بوتادر تخيبا أزلا منقس إثيوبيا حالوا عدي سابا توسنو محارا زقدفهم سراويتات تزي كوينو زلوهم عاقمتات بمولو وسناو سن تقراي زركوم تقراي تخبيبا زلا تناي سلام عدل مليو خمس قدفو إنا نردع زلنا نحنا بعلون تزاريبهم إيهم كالايكا بتقوار زقورو زلو من قصاص توعل كم زي اللي بوتادر من قصاصات نرئي زلنا تعزواتاتون كل عنايتي وعل سلام تحساتي ناحية صراحتي أقلبلتاتكم اللي سوي دنقق توعل ناي بريتوريا زي ملو تتحيسو تقراي ملو خبا يا تركب سلازي بوغن منقس إثيوبيا توعل تحيسو ينادول نحنا ستيل ناي سلام عدل ولا مش تعدلو انت اللي قدام النت هو نتي ناي
ሰላም መማረፂ أبلو على أن تجري بلعب نبرنا لوان سرايت بالتقنات تحيزمنا بديس أبا خيدم بسم معنا بتجري كابز تملسو حادث غير الدكتور إبراهيم تقسم أبوين جازيتا زجورك على محتت كابز العالم دمه كم قد محز تماريخو أب إيدم زود سبيلن بأنتون فتسعيننا بديس أبا زو سر سبيلن موالو أزرار أبوهم معراب تجري بمرحلة تجري كي مرحب وأن نتعاقم تجري زس إني تباهلون زي زبالة بوليتيكيات سجاي قبل مدن زي كل اللزقة لو مورال آت في أمو يبيدهم زي ناي تجري زعما نوزي زورة بوليتيكاي مرحلة زعما تجري دلاي وانتزمرة كنسعوا يبلنا تشد حشاوي خنولا لنا نوعنا سالسة مراتين عن اللي شلنا مواليين بر أزي واحد جهو حيزوهم ده حزوم الجزع فيدرال منقصدي وأبي يدي تفكر الجزع ناوكم ممكن كيديونا عنتو نعم جمرة خن نعمل كلام نبذ عام معرف تجراي زحشة عقمي ندحر زي حيزنا زحشة نهم مدرر عقمنا ندحر زي أكيبنا من ما يتفضلون وانت تباهلنا نبذ خف أخن كيد نسألينا هؤلاء ما زخف زجورو تخلي عن حزي زل على كاي حنت تجاجيت نتوني حوحت مريح دون حوحت هي مرحن مالت شو سنة سابق بيلو خدي حوحت ما فتصم تسرح أولاته فتصم تسرح تماريخهم بتمتنا وتيم فقدوا عشا خيرهم من إسي تجراي النا وتدرى مرارحة تجراي حوحت يلنا توهلا حوحت بهال كي يملسنا توهلا أيو ما تقاليشو نحل كاوجن هايجاك كيرمو هايجاك بمقوار هو حد قال سمع سي تجري هايجاك كيرم أبز حزني أو أبز حمو سلازي كاو هو حد وصا زلوا من سي كاو هو حد وصا زلوا ذلوا تجري هاي كاو هو حد بالعلي قال سخمر يخل يوزل الأمنة من معنا تقص كاب 23 مقابيد كساب مقابيد 25 نسلسل معلتات بكتم أديس أبا سكايلايت هوتيل كسالة صنح ناي تجري مكاب أجندة مدرخ كم سلازبن مفلات تخيل لهم أبزو قدام ملكي رؤيتو زكافة لو هاو رؤيتو حزبك هالو مخري واقعي ولون هلونا حزب يزقدمي لهم مككر كومشين مالت يبتسقنا يبروباغاندا تقوم مجمريا متمكرو كو حزبه سينورنو متمكرو كو هاجر سينورنو የኦሮሞ ህዝብ ያለቀ የትግራይ ህዝብ ያለቀ የአማራ ህዝብ ያለቀ የአፋር ህዝብ ያለቀ ከየትኛው ጋር ነው መከከር የምታደርጉ ኢትዮጵያ ውስጥ እየተደረጉ ያሉ ወንጀሎች ማስቆም ይችል ነበር በእውነተኛ ሀቅ ከተመሰረተ ቀድሞ ወንድሜ ብሎታል ትግራይ የትግራይ ጉዳይ አዲስ አበባ ሆነ ተመከራለ መምህር ገብረ ኪዳን ነፍሳቸው ይማራቸውና ስለ አዲስ አበባ ስለ ትግራይ ሸዋ ይመከር የትግራይ ጉዳይ ትግራይ ነው የሚመለከተው የትግራይ ህዝብ ነው የሚመለከተው በአፋርኛ ማይሰበካል ቶመሚ ማይሰራል ሐልመታም አይብል አፋር ሲፈጠር የተበላሸ ነገር መጨረሻው የተበላሸ ነው መርሁ ሲፈጠር የተበላሸ ነገር መጀመሪያ መጨረሻው የተበላሸ ነው ኢትዮጵያ እንት ትገብሮ ቅዱስ ኤርትራ እንት ትገብሮ ድማ ርኹስ ዝኾነሉ ምክንያት የለኒ ነው ፖለቲከኛ ልደቱ አያለው نزولا أبو قدايت القاطعونة إرترا أب إثيوبيا ديو أبزها بحسابيهم إثيوبيا أبو سوماليا آتيا نير عماليو كم مرتعو أقربهم من دقفاتشو نقروش سينورو بدبك عدلنا بعد دبابا يوتن يهن نقر مدقف على بلن تكراكرن عنده يدقفنو የኢትዮጵያ ሰራዊት ሶማሌ ውስጥ ያደረገውን ጣልቃ ገብነት ነው አምነንበት ነው ያደረገው ደሞም ያ ታሪካዊ ውሳኔ ነው አሁንም አምነንበታል عطوات حيلتات محرا أبي كل المحرا مرصا هي قبر زقبر وزلو خلكلا فتح زركبوا بدرد ترحيو تباهلهم يتاتقوا هايلوش يا عمري እኔ ባያስኩት ኤራ ላይ ምርጫ ይደረግም ብለዋል የምንዋጋው መንግስትን ለመጣል ነው መንግስት ደግሞ ምርጫ የሚያደርገው ራሱን ለሚቀጥሉት 5 ዓመታት ሌጂቲሜት ለማድረግ ነው እኛ ስልጣን እንዲለቅ የምንዋጋው መንግስት ነፍጥ አንግበን የህይወት መስዋዕትነት የከፈልን በምርጫ ሌጂቲሜት እንዲሆን አንፈልግም ብለው ነው እንግዲህ ሙግታቸው ይሄን ማስታረቅ የሚቻለው በድርድር የአማራን ህዝብ አቀጣቅጡኝ ሲሉ አናደርገውም ያልነው ተቀጥቅጣን ምክንያት ይያለን ድሮን ወደ ትግራይ ስትመጣ ማርዘነብ እንዴት ዋለች እኮ ነበር የምንባለው ዛሬ ማርዘነብ ባህር ዳር ስትዞር እኔ ጥሩ ስሜት አይሰማኝም መጀመሪያውንም ይሄን ማሰብ ስላልቻለች ነው እቻ ሀገር ይሄ ህዝብ
ወደዚህ መቀመቅ የገባው? የአንዱ ህዝብ ቁስል እኔ ነው ብሎ ከመጀመሪያው ማሰብ ቢችል ኖሮ የሁሉ ማዕት አይመጣም ነበር። የትግራይ ህዝብ አረም ሲባል፣ የትግራይ ህዝብ ወሮበላ ሲባል፣ ኢትዮጵያ ለትግራይ ህዝብ ሲኦል ስትሆን ይሄ ህዝብ እንደ ቢያፍራ መጥፋት አለበት ሲባል አሳውን ለማንጠፍ ባህሩን ማጥፋት ነው 95 ለ5 የሚሰቀጥጡ ማለት ነው። አንዳንዱ ከቤተ ክህነት መስቀል ይዘው የትግራይ ህዝብን ሞት የሚባርኩ ቀሳውስት ያየንበት እብደት ውስጥ የገባች ሀገር። የአማራ ኢሊት ያ ሁሉ ሲጮህ ለአማራ ህዝብ ምንድን ነው ያተረፈለት? የትግራይ ህዝብ መከራና ስቃይ ነው ብሎ ቢያስብ ኖሮ ዛሬ አማራ ህዝብ ላይ የምናየው ነገር አይፈጠርም። ሱዳን ሓዱሽ ሓላፊ ስታፍ ምክልኻል ሃገር ሸይማ ሱዳን ንተሓጋጋዚ ዋና ኣዛዚ ዕጡቕ ሓይሊ ሱዳን ዓብድልፈታህ አልቡርሃን ዝኾነ ጀነራል ያሲር አልዓታ ሓዱሽ ሓላፊ ስታፍ ሰራዊት ጌራ ከም ዝሸወቶ ኣፈኛ ወታደራት ሱዳን ንሮይተርስ ሓቢሮም። እዚ ስጉምቲ ኣብታ ኣብ ደቡባዊ ምብራቕ ክፍለ ሃገር ሰማያዊ ናይል ሓዱሽ ግንባር ኣብ ዝኽፈተሉ ዘሎ እዋን እዩ። ኣብ ስትራቴጂክ ለውጢ ከስዕብ እዩ ተባሂሉ ድማ ትፅቢት ይግበር። ኩባ ንልዕሊ 2,000 ሱራት ምሕረት ክትገብር ምዃና ተገሊጹ። መንግስቲ ኩባ ብሰንኪ ጸቕጢ ኣሜሪካ ንልዕሊ 2,000 ሱራት ብምሕረት ክፈትሕ ምዃኑ ኣብ ዘውፅኦ ሓበሬታ ኣረጋጊጹ ኣሎ። ኣሜሪካ ኣብ ልዕሊ መሪሕነት ኩባ ጸቕጢ እናወሰኸት ኣብ እትኸደሉ ዘላ እዋን ኣብ መጋቢት 10ታት እሱራት ከተፍትሕ ምዃና ቃል ብዝኣተወ ተመፅባዓ ስዒቡ ኣብ ቅዱስ ሰሙን ፋሲካ ተወሰኽቲ እሱራት ክትፈትሕ ምዃና እውን ሓቢራ። እዚ ድማ ኣብዚ ዓመት ምስ ትራምፕ ድሕሪ ዝተገበረ ዘተ ንኻልኣይ ግዜ ዝካየድ ዘሎ ምፍታሕ እሱራት ምዃኑ ጸብጻባት የመላኽቱ። ሓንቲ ነፋሪት ውግእ ኣሜሪካ ኣብ ኢራን ተወቂዓ ከም ዝወደቐ ተረጋጊጹ ኣሎ። ዋይት ሃውስ ንምውዳቕ ናይታ ነፋሪት ብዝምልከት ንማዕኸና ዜና ኣሜሪካ ኣብ ዝሃቦ ሓበሬታ ትራምፕ ብዛዕባ ፍጻመ ተነጊርዎ ከም ዘሎ ጠቒሱ ሓደ ካብ ኣብረርቲ ናይታ ነፋሪት ብሓይልታት ኣሜሪካ ተረኺቡ ከም ዝደሓነ እኳ ይግለጽ እንተሎ ብዛዕባ ናይ ካልኦት ብፆት ኩነታት ግን ዝተፈለጠ የለን። እታ ነፋሪት F-15E ስትራይክ ኢግል ዝተባሃለት ኮይና ኣብ ሰማይን ምድርን ከተጥቅዕ እትኽእል እያ ነይራ። ነዚ ኩናት ዝበርሕ ዘሎ ትራምፕን ፔንታጎንን ኣብ ዘይገመትዎ ነውፂ ኣትዮም ኣለዉ ኢሎም ኣለዉ ተንተንቲ ፖለቲካ ትዞባ። ክቡራት ተኸታተልትና ንሰዓት ዝሓዝናዮም ዜናታት ንዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም። ሰላም ንህዝቢ ትግራይ፣ ሰላም ንኹሉ ወዲ ሰብ።